اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم پاران صنعتي ۽ زرعي شعبي جي ترقي لاء روشن معيشت بجٽي پيڪيج جو اعلان، وزيراعظم شهباز شريف سان صنعتي، زرعي ماهرن ۽ ڪاروباري وفد جي ملاقات، نئين بجٽي پيڪيج تحت صنعتي ۽ زرعي شعبن کي 3 سالن تائين رعايتي اگهن تي اضافي بجٽي فراهم ٿيندي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته معاشي ٽيم جي محنت ۽ سڀني جي سهڪار سان هي سڀ ڪجهه ممڪن ٿيو آهي. صنعتي شعبي کي 34 رپين ۽ زرعي شعبي کي 38 رپين بدران في يونٽ 22 رپيا 98 پئسا بجلي فراهم ڪئي ويندي، صنعتي زراعت جا شعبا ترقي ڪندا ته ملڪ قرضن مان نجات حاصل ڪندو. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry چيو آهي ته پاڪستان افغانستان ۾ خارجي دهشتگردن جي موجودگي خلاف بهتر قدم کنيا آهن، پاڪ فوج دشمن جي هر جارحيت خلاف فولادي ديوار بڻيل آهي. D G I S P R پاران Swabi ۾ Ghulam Ishaq Khan institute of engineering sciences and technology جو دورو. سيڪيورٽي صورتحال ۽ سوشل ميڊيا جي ڪردار تي ڳالهه ٻولهه، D G I S P R چيو ته نوجوان قوم جو روشن مستقبل جا ضامن آهن، نوجوان ملڪي ترقي ۽ خوشحالي ۾ اڳواڻي واري ڪردار جي حيثيت رکن ٿا. پاڪستان ۽ پولينڊ مختلف شعبن ۾ سهڪار وڌائڻ واري يادداشت نامن تي صحيحون ڪري ڇڏيون، پولينڊ جي نائب وزيراعظم جي اڳواڻي ۾ آيل جي وفد جي پاڪستاني هم منصب اسحاق ڊار سان اسلام آباد ۾ ملاقات، ٻطرفي لاڳاپن سميت اهم معاملن تي ڳالهيون، پولينڊ جي نائب وزيراعظم سان گڏ پريس ڪانفرنس ڪندي وفاقي وزير اسحاق ڊار چيو آهي ته پاڪستان ۽ پولينڊ وچ ۾ تاريخي ۽ منفرد لاڳاپا قائم آهن، هوائي فوج جو بنياد رکڻ ۾ پولينڊ جو اهم ڪردار آهي، پاڪستان پولينڊ سان لاڳاپن کي تمام گهڻي اهميت ڏئي ٿو. ڏکڻ آفريڪا ٻي ۽ آخري ٽيسٽ ميچ ۾ پاڪستان کي شڪست ڏئي سيريز 1-1 تان برابر ڪري ورتي. راولپنڊي ۾ کيڏيل ٻي ٽيسٽ ميچ ۾ ڏکڻ آفريڪي ٽيم 68 رنسن جو هدف آساني سان 2 وڪيٽن تي پورو ڪيو. پاڪستان جي پوري ٽيم ٻي اننگ ۾ 138 رنسن تي ڍير ٿي وئي هئي. ٻن ٽيسٽ ميچن جي سيريز 1-1 تان برابر ٿي وئي. آمريڪا روس جي ٻن وڏين تيل ڪمپنين مٿان پابندي لڳائي ڇڏي. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته پابنديون روسي صدر کي رويو تبديل ڪرڻ تي مجبور ڪنديون، روس ۽ يوڪرين وچ ۾ جنگبندي جي لاء پراميد آهيان. اوول آفيس ۾ نيٽو جي سيڪريٽري جنرل سان گڏ پريس ڪانفرنس ڪندي آمريڪي صدر ٽرمپ وڌيڪ چيو آهي ته جو بائيڊن آمريڪا جي تاريخ جو بدترين صدر هو. آمريڪا ۾ غير قانوني طور تي داخل ٿيندڙن مٿان بجيٽ خرچ نه ٿا ڪري سگهون. وزيراعليٰ ڪي پي ڪي جي باني پي ٽي آء سان ملاقات لاء درخواست تي ٻڌڻي اڄ ٿيندي. اسلام آباد high court chief justice Sarfraz Dogar جي سربراهي ۾ لاجوڙ بينچ ٻڌڻي ڪندي. وزيراعليٰ سهيل آفريدي اسلام آباد پهچي ويو. باني پي ٽي آء سان ملاقات لاء اڊيالا جيل ويندو. تحريڪ انصاف جيل اختيارين کي سهيل آفريدي سميت پنجن ڄڻن جي لسٽ اماڻي ڇڏي. پنجاب جي اطلاعات واري صوبائي وزير عظميٰ بخاري چيو آهي ته صوبي ۾ امن لاء هر قدم کڻنداسين، هٿياربند جٿن کي رياست جي رٽ چئلينج ڪرڻ نه ڏينداسين. هن چيو ته هڪ انتهاپسند مذهبي جماعت جي مستقل بل جو فيصلو وفاقي حڪومت ڪندي. هن چيو ته صوبي ۾ 10 لک ماڻهن وٽ هٿيارن جا لائسنس آهن، هاڻي ڪو به نئون لائسنس جاري نه ٿيندو، هٿيارن جي 28 ڊيلرن جي دڪانن کي سيل ڪري ڇڏيو آهي، صوبي ۾ غير قانوني هٿيارن خلاف ڪارروائي جاري رهندي. سنڌ جي گهرو وزارت پاران سکر ڊويزن ۾ ڏوهارين ۽ ڌاڙيلن خلاف ڀرپور ۽ اثرائتي ڪارروائي جي هدايت. صوبائي گهرو وزير ضياء حسن لنجار جي صدارت هيٺ سکر ڊويزن ۾ امن امان بابت اهم اجلاس، I G Sindh, D I G Sukkur ۽ S S Ps جي شرڪت، سکر ڊويزن ۾ امن امان بابت تفصيلي بريفنگ، گهرو وزير پاران ڪچي ۾ ڌاڙيلن خلاف جاري آپريشن وڌيڪ تيز ڪرڻ جي هدايت، صوبائي وزير ضياء حسن لنجار چيو آهي ته عوام جي جان ۽ مال جو تحفظ حڪومت جي اولين ترجيح آهي. سنڌ جي سمورن ضلعن کي ڏوهارين کان پاڪ ڪرڻ تائين سک سان نه ويهنداسين. ڏوهارين جي سهولتڪارن کي به قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي. ڇاپور چاڪر ۾ گهر جي ڀت ڪرڻ سبب ماء ۽ ڌيء دٻجي فوت، وزير جمالي ٽائون ۾ شمن ڏاهري جي گهر جي ڀت ڪري پئي، گهر ڌڻي جي زال شهزادي ڏاهري ٿڏي تي فوت، سندس 8 ورهين جي ڌيء سيما نوابشاهه جي اسپتال ۾ طبي امداد نه ملڻ ڪري تڙپي تڙپي فوت ٿي وئي. خيرپور ويجهو ڌاڙيلن جو راڪيٽ لانچرن سان ڳوٺ مٿان حملو، هڪ ڄڻو قتل، ڳوٺ جمعو ڦلپوٽو تي هٿياربندن حملو ڪري راڪيٽ لانچر فائر ڪيا، حملي ۾ گهر ڌڻي شهمير ڦلپوٽو موقعي تي مارجي ويو، ٻه ڄڻا عمران ڦلپوٽو، حاجن ڦلپوٽو سخت زخمي، اطلاع تي پهتل پوليس جي موبائل مٿان به هٿياربندن جي فائرنگ. پوليس جو چوڻ آهي ته ڦلپوٽا برادري جي يار محمد ڦلپوٽو ۽ بدنام ڌاڙيل رحيم بخش عرف رئو ڦلپوٽو جي ڌرين ۾ پراڻو خوني تڪرار هلندڙ آهي، جنهن تان ڌاڙيل رحيم بخش ڦلپوٽو جي ٽولي ڳوٺ مٿان حملو ڪري هڪ ڳوٺاڻي کي قتل ۽ ٽن ڄڻن کي زخمي ڪيو آهي.